السلام علیکم پیاری سنگت، کیا حال ہن؟ امید ہے تساں سارے خیریت نال ہوسو۔ ہک دفعہ ول سنگت ولاگ، سرائیکی سنگت ولاگ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہیں۔ اڄ اساں ہک ٹور کریندے پئے ہیں، جیڑھا ساݙا یو اے ای دے وچ دیرہ دبئی توں گھن کے راس الخیمہ دا ہک علاقہ جبل جیش ہے، جیندی اساں تہاکوں اڄ سیر کرویسوں۔ ایندے خوبصورت مناظر وی تہاکوں ݙکھیسوں۔ امید ہے تہاکوں اے ویڈیو ٻہوں پسند آسی اور ساکوں سپورٹ کریسو، تاکہ اساں آوݨ والی ویڈیو وچ ایندے کولوں وی زیادہ محنت کروں اور ایندے کولوں وی اچھی ویڈیو تہاݙی خدمت وچ پیش کروں، تاکہ تساں ساکوں سپورٹ کرو۔ ہاں، اگر ایندے وچ ساݙے کولوں کوئی مسٹیک یا ایندے وچ کوئی بہتری گھن کے آوݨی ہووے اساں، تاں ساکوں اپݨے کمنٹس دے وچ ضرور ݙسیسو، تاکہ اساں ایندے کولوں وی اچھی ویڈیو بݨا سکوں۔ انجوائے کرو ساݙے نال تساں وی۔ اے اوریجنل۔ یاد آندم او یاد آندم او ویلا لوکو، تے جݙاں ماہی نال وسدے ہاسے۔ ہر ویلے رل ٻاہندے ہاسے، تے ہک ٻئے توں وسدے ناسے۔ میکوں سمجھ نی آندی، کوئی زلفاں وے چھلے مچھلے، سوہݨے تاں ٻہوں وسدے وے میݙے سڄݨ۔ سوہݨے تاں ٻہوں وسدے وے میݙے یار تلے وتلے۔ جب سے دیکھا ہے جلوہ تمہارا، کوئی آنکھوں میں جچتا نہیں، کوئی آنکھوں میں جچتا نہیں۔ لاکھ دیکھے، لاکھ۔ ساݙی لڳی اتھاں سئیں بریک، تھک پیاسے، 200 کلومیٹر دا فاصلہ ہے اتھوں۔ تاں اساں چلو تھوڑا انجوائے کر گھنوں۔ لکڑی دی جھولی اتھوں بھل کے آ ڳیا نا، اساں چلو رستے چوں کتھوں انجوائے کریسوں تے لکڑی وی کٹھیاں کر گھنسوں۔ اتھاں کیونکہ مل ونڄن نا لکڑی، ایں واسطے۔ تے میں تہاکوں ݙکھیساں۔ اے ݙیکھو سئیں، سارے مارکا لکڑی کٹھیاں کریندے پئن۔ اڳتے جل کے اساں توڑ اے لکڑی کٹھیاں تھیندیاں پئن ساݙے او اڳوں وزٹ واسطے، ہانڈی شانڈی پکاوݨ واسطے۔ لکڑی کر کے سئیں کٹھیاں تے ہݨ اساں انجوائے کرو۔ آہنگ آگ رنگ روانی اٹھا کے لا، خوشیوں کا ناچتا ہوا پانی اٹھا کے لا۔ کہتے ہیں عمر رفتہ کبھی لا۔ آنکھیں تیرے حوالے۔ بے وفا یوں تیرا مسکرانا، بھول جانے کے قابل نہیں ہے۔ بے وفا یوں۔ ہے، تمنا بھی تو، تو ہی آرزو ہے، ہے چاہت بھی تو اور محبت بھی تو ہے، میری زندگی کی عبادت بھی تو ہے۔ خیالوں میں تو ہے، خوابوں میں تو ہے۔ اے تساں منیسو، دبئی دے وچ گرمیاں دے وچ اساں بھا ٻالی کھڑے ہیں، سیکیندے کھڑے ہیں، اتنی ضرورت پے ڳئی ہے۔ اے ٻیا کجھ۔ توں کیا چاہندیں؟ میں؟ اے جانی؟ ہاں۔ اے بس چھیڑی رکھسی کم۔ بس اے انہاں تار ݙیکھاں۔ آپے لڳ ویسی۔ چھڑیاں دے ایہو کم ہوندے وی۔ تے چھڑے ایویں ودے ہوندے تے پردیس اچ ایہا ڳالھ ہے۔ او ول وزٹ تے ہک مہینے دی علمداری آہدا ودے۔ دھو چا، چمچ کوں دھو چا۔ تے ہݨ مچھی فرائی تھیندی پئی ہے۔ اوں والا، او نہیں ہوندا۔ ہیٹر جیڑھا۔ ہیٹر والا۔ ہاں، او گھن، اوں توں ڈیلی مچھی چا لے۔ میرے پاسے چل پڑی جا۔ مثال لا تیں میں ڈیلی روزانہ ماحول بݨا۔ اور ایندی اوندے کول ول ٻئی چس ہے۔ رائی کول۔ ݙیکھی ویڈیو، ویڈیو ݙیکھی۔ کڈھو تاں سہی۔ ہاں، مچھی بݨدی پئی ہے، جوان ویڈیو بݨا۔ سفرہ کتھا ہے، سفرہ؟ چھڑیاں دی ایہا زندگی ہوندی ہے اتھاں۔ آدھے چھڑیاں دی ہے۔ آدھے چھڑیاں دی ہے زندگی ہوندی ہے۔ ݙیکھے نا جی۔ ونڄم۔ اوکے۔ کچی ہے۔ ہیں؟ فائنل۔ اوکے، کچی ہے۔ نہ، نہ، نہ۔ ایک کاݨا مار۔ ایک کاݨا مر ڳئی۔ ہاں، ترے چل۔ اے ترے ہو ڳئی۔ ہاں۔ ݙو مردے۔ ݙو نہ، ݙو۔ ہے۔ کیوں؟ وہ ہک ہوسی۔ کیوں بھائی؟ ہیں؟ ہکو ہے۔ کیڑھی شے دا؟ اے ہکو تے۔ ہک پک ڳئی، ہک مر ڳئی۔ نہ، داݨا پورا ہے نا۔ ہوندا ہی ہکو ہے۔ ڈبل مزہ کیوں ہوندا ہے؟ ترے۔ ایہو جیہی کݙاہیں چھکے والی ڈبی ݙٹھی وے؟ ݙیکھ نا۔ اے ترمبی پئی چیترا نو ٹر، نو ٹر۔ فورٹ منرو وچ ایہو جیہی ڈبی ملدی ہے۔ ہاں، فورٹ منرو وچ۔ پورا۔ کیا نا؟ دبئی دا فورٹ۔ رات دا کتنے وڄ ڳئے؟ رات دا وڄ ڳئے 9، 8 وڄ کے 25 منٹ۔ ڈبی ݙیکھو، ڈبی تساں حیران تھیسو۔ اے کوئی میرے نال ڈیوٹ کرے، ایہو جیہی ڈبی ڳول کے ݙکھاوے۔